بلوچی بتل۔ آپ من دپا، کودک زیر پا۔ ساہ مردما سک دوست انت۔ ساہ کہ زوریت، مردم چہ وتی دوستیگیں چیزا ہم سرگوزیت و وتی رکینگ ءِ تانسری جہدا کنت۔ آپ روت، آپدارا اوشتیت، یا آپ روت، آپجاہا اوشتیت۔ ہر چیز وتی رما روت۔ ہر کس پہ پشت روت و وتی بن و بیہا کار کنت۔ ہر ہنریا وتا جاہے است۔ آپ من کنڈان انت، کائلانی مشک ہشک انت۔ سکیں بے تمبلیں مردم کہ آہانی بازیں انچیں کار ہم پشت کپنت کہ گوں کسانیں جہدے ءَ بیت کننت۔ آپا کنڈ داریت و کارچا ہڈ۔ یا آپ کئیت تاں بندش داریت، کارچ روت تاں ہڈش داریت۔ بزاں ہر چیزا وتا یک داروکے است۔ ہمک تیاریں چیزا چہ وتا تیار ترینے است۔ ہر کسی دیم ءِ داروک ہمائی ءِ پروش انت۔ آپا منتے روگن در نئیت۔ بزاں بے نپیں جہدا سیت نیست۔ بے نپیں کار ہچبر آسرے ءَ نہ رسیت و جوانیں مزے نہ دنت۔ آپ دیرا اوشتیت، شینزک بندیت۔ بزاں مدام چہ یکیں کارے کنگا مردم دم بارت۔ کسے کہ یک جاہے بنندیت و تر و گرد مکنت و گوں مردماں نند و پادا مکنت، آئی ءِ پگر و ہیال یکجاہ اوشتیت و شینزک بندیت۔ مردمے دیرا یکے ءِ گورا ببیت، سرا ڈول بزاں مزاحم ببیت، دلا روت۔ آپا دزئے نمبگ چیر نہ بیت۔ بزاں دزی کنئے یک روچے ءَ الم زانگ و پجارگ بئے۔ ہمک بدیں کرد ءِ نشان ایر بنت۔ آپی نئیتگ، پیسرا شلواری لانتکگ۔ بزاں اشتاپ کاریں مردم۔ کسے ءَ کہ چیزے نئیتگ و اندازگی نیست، چہ ہما کار ءِ ہاترا پیسرا تیاری بکنت و جاڑیگ ببیت۔ آپ ءِ ٹپ ہشک بیت، بلے روگن ءِ ٹپ پراہ روت۔ بزاں آپ کہ زوت ہشک بیوکیں چیزے، جاگہے رچیت، زوت ہشک بیت، بلے روگن چہ وتی چربی ءِ سوبا داں دیرا ہشک نہ بیت و آئی ءِ نشان مانیت۔ ہر چیز ءِ وتی جتائیں اثرے۔ آپ چہ بنا لرد انت۔ کسے کہ چہ بنیاد ءَ رد ببیت، کارے کہ چہ بن پدا ہراب ببیت، مردمے کہ چہ وتی بن و بیہا شر مبیت۔ آپا بگند، شلوارا بلانچ، یا آپا بگند، پچاں بکش۔ بزاں اشتاپی کار مکن۔ ہرچ کاریا پیسرا بچار کہ پرآئیا چنکس جہد کنگ لوٹیت، ہما کساسا جہد بکن۔ آپ ماں کنڈواں وارتگ، کوڑیاں ملوٹ۔ بزاں چہ وتی قد و کساسا برز مرو، وتی اوقاتا بے حال مکن، وتی گوستا چہ شمشکار مبئے۔ آپ جانا پہک کنت، راستی دلا۔ بزاں انچش کہ آپ جان ءِ چل و لیگاراں پہک کنت، ہمے پیما راست گوشی و تچکی دلا پہک کنت۔ کتاب بلوچی بتل، پٹ و پولکار اسحاق رحیم، شنگکار ابابگر کلمتی اکیڈمی، پلیری، گوادر۔ History maker Balochi. مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکن۔